بۇ جاۋابىڭىزدىن بەزى داۋاملىق ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە مۇشۇ، بولۇپمۇ دەۋانىڭ ئۈستىدىكى خىزمەت قىلىۋاتقانلارنى دەۋا ئارقىلىق جان باقىدۇ، ئۇ قىلىدۇ، بۇ قىلدى دېگەنلەرگىمۇ گۈزەل بىر جاۋاب بولدى دەپ قارايمەن. ئەلۋەتتە، بۇ يەردە ھېلىقى، بىز بۇ يەردە ھېلىقى قېرىنداشلار، ۋەتەنداشلار، ھېلىقى ئاداۋەتتە، مۇنداق خاپىلىقتا بولۇش ھەققىمىز بار. ماڭا ئەتىگەن بىرەيلەن تېلېفون قىپتىكەن، كېچە، ئاخشام كېچە. تېلېفون قىپتىكەن، مەن دېدىم، ۋەدە بەردىم. مەن نوتىڭىزنى ئالدىم. ماڭا دېدى، مەن 150 ئادەمنىڭ ۋەكىلى دېدى. سىزگە مەن مۇشۇنى، 150 ئادەمنىڭ ۋەكىلى بولاپ سىز قىلىۋاتىمەن، سىز بىلەن كۆرۈشىمەن دېدى. مەن ھازىر بىر يەرگە ماڭغان. ئەمما سىزنىڭ نوتىڭىزنى ئالدىم. مەن سىزگە بۈگۈن كېچىدە بولسىمۇ تېلېفون قايتۇرىمەن. قاچاندا قايتىپ كېلىپ دېسەم ماقۇل. سائەت 12دىن 20 ئۆتكەن چاغدا ئۆيگە كىرىپتىكەنمەن. ئۆيگە كىرگەن ھالىتىمدە شۇ چاغ تېلېفون ئاچسام ئاچمىدى. ئۇخلاپ قاپتىكەن. ئاۋاز قالدۇرۇپ قويدۇم. مەن قايتۇرىمەن دېگەن ئىدىم، بەلكىم ئارام قويغانلار. مەن بامدات نامىزىنى ئوقۇپ، بىرىنچى قىلىدىغان ئىشىم سىلىگە جاۋاب قايتۇرىمەن دېدىم. شۇنىڭ بىلەن نامازدىن چىقىپ، تېلېفون ئارىسام چىقىپ قالدى. چىقىپتى، 63 مىنۇت سۆزلەشتىم. ماشائاللا. 63 مىنۇت سۆزلەشتىم. بىر سۆھبەتنى ئۇ يەردە قىلىپ كېلىپسىز. ھە، بىر سۆھبەت. 150 ئادەمنىڭ ۋەكىلىمەن دېگەن ئىكەن، بۇ يەردە چوڭ بىر ئارزۇ، ئۈمىد، ئۇلارنىڭكى سىقىنتىلىرى مۇجەسسەملەشكەن بىر نەرسە بولدى. بۇنىڭغا ئەلھەمدۇلىللا، ئۇ قېرىندىشىمىز بىلەن ئاشۇ ناھايىتى ياخشى قانائەتلىنەرلىك جاۋابىنى ئالدى، رازى بولدى ھەم ئۆزى ئىلگىرى خاتا چۈشىنىپ قالغان بەزى تەرەپلىرىگە ئۆزى تۈزىتىش ئالدى. ھەم مۇشۇ مەسىلىدىمۇ شۇنداق. بىر ئاللاھنىڭ قۇرئاندا كۆرسەتكەن بىر نەرسىسى بار. بۇ نەرسىنى دېسە، يەنە شۇ قۇرئان سۆزلەيسەن دەيدىغان تەرەپ بولۇشى مۇمكىن. قېرىنداشلار، قۇرئاندا ئىنسانىيەتنىڭكى ئەخلاق ئۆلچىمى شۇ يەردىن چىقىدۇ. پۈتكۈل ئىنسانىيەت ئەمەلىيەتتە ئەخلاقتىن نېمە ئالغان بولسا، قۇرئانى كەرىم ئەڭ گۈزەل دەستۇر. بۇ يەردە دەيدۇ، سىلەر بىر تەرەپكە ئۆچمەن بولاپ قالساڭلار، ئۇنىڭدىن ژىرگىنىپ قالساڭلار، ئۇنىڭدىن ھۆرقىپ كەتكەن تەقدىرىڭلاردىمۇ، ئادەمگە قىلىدىغان ئادالەت تارازاڭلاردىن شاشماڭلار دەيدىغان بىر بۇيرۇقنى بېرىدۇ. توغرا. بىز بۇ يەردە كىشىسەل ئۆتكۈزۈلگەن ياكى بولمىسا توپلۇمسال تەشكىلىي نۇقتىدىن ئۆتكۈزگەن خاتالىقىغا، ئىنتىزام خاتالىقىغا خاتىمە بەردۇق. يەنى بۇ نەرسىنى توغرا چۈشىنىشىڭلارنى، كۆرەلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. خاتىمە بەردۇق دېدۇق، تۈگىدى. ئىسلاھ قىلىندى، بۇ ئىشلار تامام. ئەمما بىز شەخسنى يەنىلا قانداق قىلىمىز دېگەن، شەخسنى بۇ يەردە ئۆلتۈرۈش، تۈرمىگە سولاپ قويۇش، ئۇنداق مۇۋازىنىتىمىز يوق. ئۇ ئادەمنىڭمۇ جەمئىيەتتە ياشاش ھەققى بار. جامائەتنىڭ ئىچىدە يەنە ئوخشاش ئۆزى ئارىلىشىدىغان دائىرىدە ئىجتىمائىي مۇناسىۋىتىنى ساقلاپ كەلسە، ئۇ ئۆزىنىڭ ئىختىيارى. بىز ئۇ مەسىلە ھەل بولۇنۇپ قالغان بىر مەسىلىنىڭ ئۈستىدە قايتىدىن ئاداۋەتلىشىشكە، خۇسۇمەتكە، زىددىيەتكە سەۋەب بولىدىغان بۇ ئامىلنى قايتا ئەچىقمايلى دەيمەن. مەن بۇ تەۋسىيەدە. شۇڭلاشقا ئاشۇ پىرىنسىپنى ئۆچ كۆرۈپ قالغان تەقدىردىمۇ نېمە قىلماڭلار. ئىككىنچى ئەخلاق پىرىنسىپ تەۋسىيەسى، قۇرئانى كەرىمدىن تىلغا ئالىمەن. ئەي ئىمان ئېيتقانلار! ياكى بولمىسا ئاللاھنى ئىشەنگەنلەر، ياكى ئۆزۈڭنىڭ مەۋجۇدىيىتىگە ئىشەنگەنلەر. ما ئاللاھقا ئىشەنگەنلەر دېسەم، ھېلىقى بەزىلەر خاتا چۈشىنىپ قالمىسۇن. ئۆزىمىزنىڭ مەۋجۇدىيىتىگە ئىشىنەمدۇق، باشتا ئىشەنمەمدۇق. بىز ياشاۋاتامدۇق، ياشاۋاتمامدۇق. باشتا مۇشۇنىڭ مۇتمەئىنلىك بىلەن ئىشەنسەك، يا، راست مەن ياشاۋاتىمەن، ئۆلۈك ئەمەسكەنمەن دېسەك، ئەي ياشاۋاتقانلار دېگەن گەپ ئاۋۇ. ئەي ياشاۋاتقانلار! بىرسىڭلار، بىرسىڭلار مەسخىرە قىلماڭلار دەيدۇ. مانا، زېمىن ئۈستىدە ياشاۋاتقان بىرسىڭلار، بىرسىڭلار مەسخىرە قىلماڭلار دەپ بولاپ، بۇيرۇق بېرىۋەتكەن بولسا توختايتتۇق. ئەمما ئۇنى چۈشەندۈرۈپ قويدى. بەلكىدە مەسخىرە قىلىنغان قەۋم مەسخىرە قىلغاندىن ئۈستۈن بولاپ قېلىشى مۇمكىن، دېدى. شۇڭلاشقا، ھېلىقى مەسخىرىدىمۇ، ئاداۋەتتىمۇ، خۇسۇمەتتىمۇ مۇمكىن بولسا بۇنىڭ ئەڭ زەرەر ئاز شەكلىنى قوللىنىپ، تەۋسىيە، تەكلىپلىك شەكىلدە، يازما شەكىلدە بېرسەڭلار، كەلسە مانداق شەكىلنى قانداق قىلىسەن دېسەڭلار، بىز شۇرا ھەيئىتىنىڭكى يىغىنىدىمۇ، سايلىمىمىزدىمۇ دېدۇق، بىزنىڭكى قەلبىمىز ھەر كىمگە ئوچۇق، ساغلام. مۇشۇ بىزنىڭ ھەرىكىتىمىز، مىللىي مەنپەئەتىمىز، دۆلەت مەنپەئەتىمىز زەرەرگە ئۇچرىمايدىغان، قېرىنداشلىق قىممەت قارىشىمىز زىيانغا ئۇچرىمايدىغان ھالەتتە بىزگە كەلگەن ھەر قانداق سەمىمىي تەكلىپكە قەلبىمىز ئوچۇق. ئەمما بۇ دېگەنلىك ھەممە سەمىمىي تەكلىپىڭنى بىز ئىجرائىيەتكە ئەچىقىمىز ئەمەس. بىز بىرلىك كېلەدىغان يەرگە بىرلىك كېلىمىز. ئەلۋەتتە. چۈنكى مۇستەقىل بىر ھەرىكەت بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭ ئانا پىرىنسىپلىرىمىز، بىزنىڭ ھەرىكەت مىزانلىرىمىز، ئاشكارا ۋە يوشۇرۇن قىلالايدىغان تەرەپلىرىمىز مەۋجۇت، قېرىنداشلار. بۇ كۈچىمىزنىڭ بارلىقىنى كۆرسەتتۇق بۇ قېتىم. مانا دېسەم باشقا ئويلىماڭ، كۈچىمىزنىڭ بارلىقىنى كۆرسەتتۇق. ئۆزىمىزنىڭ ئىچىدە ھەل قىلدۇق، تەرەپلەر بىلەن كۆرۈشەلىدۇق، تەرەپلەر بىلەن بىر مۇرەسسە قىلالايدىغان بۇ ئىقتىدارىمىزنى كۆرسەتتۇق. شۇڭلاشقا، بۇ مەسىلىلەردە ئەمما ئاداۋەت شەكلىنىڭكى مۇشۇ ھالەت بىلەن پۈتۈنلەي تارقاپ كېتىشىنى، سوئاللارغا مېنىڭچە ھەممىسىگە جاۋاب بېرىپ بولدۇم، قېرىنداشلار. ئەلۋەتتە. بۇ يەردە ھېلىقى يوشۇرۇن قالغان بىر نەرسە قالغان يوق. ھەم ئۈچىنچى تەۋسىيەسى، ئاخىرقى تەۋسىيەسى، بىز قېرىنداشلار مىڭ قىلمىسىمۇ گەرچە بىر مەسچىتكە توپلىنالمىساقمۇ، بىر سىياسىي كۆز قاراشقا بىر يەرگە كېلەلمىسەكمۇ، ياكى بولمىسا ھەرىكەتتە بىر يەرگە بىر نامايىشقا ھەممىمىز كېلەلمىسەكمۇ، بارلىق شەرقىي تۈركىستانلىقنىڭ ئالدىغا بىردىن-بىردىن بېرىپ، ساڭا دۆلەت كېرەكمۇ دېسە، ماڭا كېرەك دەيدۇ. مۇشۇ نۇقتىغا بىر كېلەيلى. قالغان كىچىك ئىختىلاپلارنى مۇمكىن بولسا تور يۈزىدە، فېيسبۇك، ئىجتىمائىي ئالاقە سۇپىلىرىدا بۇنى يازساق، كۆڭۈل بىئارامچىلىقى كىم كېلىدۇ دېسە، ئاش يايغان ئادەم كەپ قالىدۇ. چۈنكى ئات ئايلىنىپ ئوقىرىنى تاپار دېگەن گەپ بار. ئۇ ئاتقان ماۋۇ ساغلام بولمىغان كۆز قاراش، ساغلام بولمىغان ھاقارەتلىك تۈسنى ئالغان بەزى ئىبارىلەر ئايلىنىپ-ئايلىنىپ ئۆزىمىزگە كەپ قالىدۇ. چۈنكى مۇشۇنىڭدىمۇ مۇشۇ يەردە بىر قانچە قېرىنداشلار بىلەن سۆھبەتلىشىش جەريانىدا مۇشۇنى ئىپادىلىگەندىن كېيىن دېدى، راست، راست دېدى. بىز مۇنداق چاغدا سۆزلەپ قويۇپتىكەنمىز، ئۆزىمىزنىڭ بېشىمىزغا كەلدى دېدى. ھە، بىزنىڭ پالانچىنىڭ بالىسىنى ھەجەپپى ماۋۇ مانىڭ تېگىپ كەتتى دېگەنتۇق، بۈگۈن ئۆزىمىزنىڭ بالىسى جېھپېغا تېگىپ كەتتى دېگەنلا بولدى. شۇڭا ھېلىقى ئۆزىمىزگە كېلىپ قېلىشتىن بۇرۇن ئۆزىمىز قىلمايلى. ئۆزىمىز ھېلىقى، چۈنكى سەمىمىي بولغان ئادەمگە بىر زىيان كەتمەيدۇ. يانچۇقىدىكى بىرىمىز كەملەپ قالمايدۇ. ياكى بولمىسا ئۇنىڭ كاللىسى بىر زەرەرگە ئۇچراپ قالمايدۇ، نېرۋىسى بىر شالغۇنلىشىپ كەتمەيدۇ. ئەگەر سەمىمىي بولغان ئادەم دېسە، خاتىرجەملىك كېلىدۇ. يەنى، سۆز قىلغاندا، پىكىر بەرگەن چاغدا دىققەتلىك قونۇشايلى. چۈنكى بۇ سورىقى بار ئالەم. بۇ تامنىڭمۇ تۆشۈكى بار دېگەن گەپ، ھېلىقى بىر ئىشپىيون بار دېگەن گەپ ئەمەس. بۇنى خاتىرىلەپ تۇرغۇچى مەلەكلەر بار دېگەن گەپ، قېرىنداشلار. خاتىرىلەپ تۇرغۇچى مەلەكلەر بارلىقىنىڭ ما ئىككى مۈرىمىزدە ئىككى پەرىشتىنىڭكى كۈندە قىلغان ھەرىكەت، سۆز، قىلمىش، ئوي، خىياللىرىمىزنى خاتىرىلەپ، رەببىمىزگە يەتكۈزۈپ تۇرغان بۇ ئەمەلىيىتىنى، بۇ ئىجرائىيىتىنى كۆزىتەيلى بىز. ئۇنىڭسىزمۇ بىزنى كۆزىتىۋاتقان شۇ مىللەتنىڭكى مۇھاجىرەتتىكى كۆزلىرى بولغان بۇ ئامانەت كۆزلەر ئاپپارات شەكلىدە كۆزىتىلىدۇ. كۆزىتىۋاتقاندىكىن بىز ئۆزىمىز قانچىلىك پاكىز كۆرۈنسەك، قانچىلىك ساغلام كۆرۈنسەك، ئۆزىمىزگە ياخشى. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. بارلىق پروگراممىغا ئىشتىراك قىلغان، مۇشۇ يەردە تەشكىللىگەن ئىستىقلال مېدىياسىغا، قېرىندىشىم ئابدۇللا يالقۇنغا ۋە بۇنىڭ ئارقىسىدا خىزمەت قىلىۋاتقان ستۇدىيەدىكى بارلىق قېرىنداشلىرىمغا ۋە مۇشۇ جەرياندا مېنىڭكى ئاۋسترالىيەدىن مۇشۇ يەرگە كەلگەن سەپەر جەريانىمدا ماڭا ساھىبخانلىق كۆرسەتكەن، ئۆزىنىڭ ئۆيىدە بىر كىشىلىك ئورۇننى بېرىپ، داستىخىنىدا بىر كىشىلىك ئورۇننى بېرىپ، مېنى ئۆزىنىڭ بىر قېرىندىشى دەپ ھېسابلىغان بارلىق چوڭلىرىمغا سالىمىمنى، ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. بۈگۈن سەپىرىم بولغانلىقى سەۋەبتىن مۇشۇ مۇناسىۋەت بىلەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمدىن ھالاللىق ئىستەيمەن. ئاللا رازى بولسۇن. ئاللا مېنىڭ سەپىرىمنى خاتىرجەم قىلسۇن. مۇشۇ مىللەتنىڭكى ئامانىتىنى ئالغان مۇشۇ كىچىككىنە 1 مېتىر 60 سانتى كېلىدىغان بىر نۇرمۇھەممەتنىڭ بۇ يۈكىنى يەڭگىللىتىش مىللەتنىڭ مەسئۇلىيىتى. بۇنى ماندا چۈشەنسەك، ئاللاھىمنىڭ نۇسرىتى ھامان كېلىدىكى، بۇ نۇسرەتتىن دەيدۇ. گېپىم ئۇزۇنراق كېتىپ قالدى. ئەمما نۇسرەتنىڭكى ماھىيىتى توغرۇلۇق جىق ئادەملەر نۇسرەت كېلىدۇ، نۇسرەت كېلىدۇ، نۇسرەت كېلىدۇ، ماندا دەپ تەشۋىق قىلماي. نۇسرەتنى ئاللا سۇبھانەھۇ قۇرئانى كەرىمدە جەننەتنى تەسۋىرلەپ، كۆزلەر كۆرۈپ باقمىغان دېدى. خىياللار خىيالغا چىرىپ باقمىغان دېدى. ما تەم، ئاڭلاش، باشقا سەزگۈلىرىمىز بىلەن ھېچقاچان ھېس قىلىپ باقمىغان بىر مۇكاپات كېلىدۇ دېدى. بىزگە كېلىدىغان بۇ نۇسرەتنىمۇ مەيلى مۇستەقىللىق نۇقتىسىدىن بولسۇن، ئۆزىمىزنىڭ ھەقىقىي قەلب مۇستەقىللىقى، پىكىر مۇستەقىللىقى، ئىرادە مۇستەقىللىقى، روھ مۇستەقىللىقىدىن تىكلەشتىن تارتىپ، ئىبادىتىمىز ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن بۇ كەلگۈسىدە بىزگە كېلىدىغان مۇكاپاتنى كۆزلىسەك، ھازىر بۇ دۇنيادا كۆرۈلمەيدۇ ئۇ نەرسە. مەن ھازىر ماڭا بىرسى مۇنداق مۇكاپات بەرسىكىن دەپ ئارزۇ قىلمايمەن. ئەمما لېكىن ئاللاھنىڭ ماڭا، خەلقىمنىڭ ماڭا، مېنىڭ قىلغان خىزمىتىمدىن ھامان بىر كۈنى چىقىرىپ، ئاي، باياتىن دەپ ئۆتۈپ كەتتىم، دەۋلەت ئاتىمىز سابىت داموللامنى ھېچكىم كۆرمىگەن. بۈگۈن جۇمھۇرىيەت كۈنلىرىدە بۇ مېدالنى تاقىشىمىزدىكى سەۋەب شۇ. كۆرمىگەن روھنى مىراس ئالغانلىقىمىزدىن. ھېچ بولمىغان چاغدا بىز ئۆلگەندىن كېيىنمۇ مۇشۇ قېرىندىشىمىز ما ئىشلارنىڭ تۆپىسىدە مۇشۇنچىلىك يەردە تۇرغانتى دەپ ئەسلەپ قالغۇدەك بىر خاتىرىمىز قالسۇن. ئاللا رازى بولسۇن. تەكرار ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمدىن سورايدىغىنىم، سەپىرىمىزنىڭ يالغۇز ئاۋسترالىيەگە ھازىر قايتىۋاتقان ئۇچاق سەپىرىمنىڭ ئەمەس، بۇ مۈشكۈل بولغان بىر ۋەزىپە سەپىرىمنىڭ، دەۋا سەپىرىمنىڭ خەيرلىك بولۇشىنى دۇئا قىلىپ قويۇشلىرىنى، بۇ جەھەتتە ساغلام تەكلىپ پىكىرلىرىنىڭكى بېرىلسە، قەلبىمنىڭ، ۋۇجۇدۇمنىڭ ئوچۇقلۇقىنى ھازىرىن دەيمەن. رەھمەت. توغرا سۆزلەش ئاللاھتىن. ھىدايەت ئاللاھتىن. نەپسىم ئارقىلىق خاتالىقىم بىلەن قىلغان بۇ مېنىڭ زالالىتىمدىن دەپ قوبۇل قىلىمەن. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن.